درابات شرفدار چاروکاں و شتکے میں بلوچی مراگش بام شوینا میں مرچیگیں سرحالیں یونس واہگے ردبنداتگیں پٹپولی نوشتہ کانی گچین تالیں جوز سرا کسانی چمشاں کی گوشوں میں دلگوشداری منت واریا یونس واہگ 985 ماں افسر کیچا و جب درشید لوگا ودی بیتد بلوچیا ان میں چکاسا صوبین بیگا پد کشت کشاری محکمہ لیب اسسٹنٹ عہدے سرا وتی ذمہ واریاں پیلو کنگائیں عمل لفظاں کی پڑا شاعر رجاکار پٹپولکار و تاکبند استینے کمک شونکار جہتا زانگ بھی تہلیں جوز آئیے ردبنداتگیں تجن بچکندی نوشتہ کنی گچین نامت کے 7 سال پیسر وزاں 2017 چا استین شنکار کیچنے مگا چاپ شنگ بیتد چوکھے کتاب استین پبلیکیشن چاپ شنگ کتا پمشکا کتاب تمام حق کو مزگو ہمائی آیا کتاب درستی 192 تاغدے میں اور ردبندی لڑا اسی طرح جتا جتائیں سرحالانی سراسی نوشتاں خوارگی جگ بیتا کے دور زمانے کے حسابہ واد سرام بلوچی تاک و تاک بنداں چاپ شنگ بیتا پری نوشتاں کا نشوہاز و ردبندے گا یونس واہگا مزنی جہدو جکاسری کشتا کے پری جوانو ارزشداریں عملہ آئیے کرد ستائے کرزی ماں بلوچی لفظاں کا تجن و بچکند پڑا پا دیمروی بانداتائی ہنچی کاری کے مدام بو نیکی واہگاں گیرا رگوی ہمیں کتاب تہا بلوچی زبانے ہر دل عزیزیں نوشتہ کار پروفیسر ارداد یونس واہگے پٹپولی کارا یا کمپائلیشن ساڑایانا نوشتہ کند کے ردبندی و شوہازکاریہ مروچاں وڑوڑیں نام دید بلے ای گپا پہمیدگیں سر انکار نکنا پرچہ کے ردبندے وتی مقام و ارزشتی ہستے بلوچی لفظاں کے بعض شریں نوشتاں تنیگا دیما نیتگاں بائدے کے دیما آرگ ببا چریشیا مرچگی وانوک صحیح بند کے چیچے نوشتہ کنک بیتد ہنچو کے ذکیں دورے بونگی جی آزما کند آزماک شرابی بیت کے بے وفا مرچگی وانو کے دیما نیا ہمیں رنگا دگہ 1000 لفظاں کی اس زبانی جیڑان سرا نوشتاں کست کے چنگو نزارگ نبیتگا یونس واہگے کارے یک جوانی ایشید کے آیا نہ ایو کا نوشتاں دیما اور تگا بلکہ تاکو محتاکانی سال ہم نوشتہ کو تگا دم بادا تے پولکارا پا گرانی میارا ای گچین تہا کوہنے نامانی ہمرایا نوکے نام ہم گونن ای کتاب ارزش ہمیشت کے بلوچی تجن بشکندانی اولی گچینے کتاب سرتاک استین گرافکس ڈیزائن کتا گال سنج نعیم شادے گے نہادی دست کلدارے و نامداتی بلوچی زبانے قداورے نوشتہ کار و نوکے رداں کی تجن بچکند بنش تیر کنوک واجہ صدیق آزاد نامائیں تو ندرد پا واجہ بیگ محمد بیگل و عاقل اکرم صاحب خان نامہ یہ تجنو بچکندی نوشتہ کانی گچین تمام نوشتہ کانی سیاہگ و رہبند ہماوڑ کے تاکو مہتا کا نوشتہ کنک بیتگا ہماوڑ دیگ بیتگا ہمیں کتاب تہا بلوچی زبانے رجنہ بگریں شاعر نوشتہ کار علی چراغ عجب سیاہی سرحالہ یونس واہگے لفظاں کی تچتاگ بابتا نوشتہ کند کے ہمیں دورت کے سرجمے میتگ ترسو بیمیا ماپوشتا گسو لوگانی تہا بلوچی کتاب تاکبند و محتاکانی ارکنک زنڈیں گناہی لیکگ بھی بازیں دوستو سنگتاں وتی بلوچی کتاب تاکو محتاک کور و شیپانی میار کتگا او ایو ہمیں دورنٹ کے سنگت یونس واہگ تاکو تاکبنداں پٹو لوٹائیں وتی کراچی و کوئٹہ سنگتاں فون و میسجائیں کے پلاں محتا کا شوہاز کن و پلاں تاکہ پلاں نوشتہ کا پوٹو کاپی کن و رہتے وتی کارے گمی پریں جست پدائیں بلے ترس و بیمہ چ فراموشیں وحد جوزانے اناگتا یونس واہگا یک روچی در رائت کے منی تجن بچکندانی ردبنداتگیں کتاب تیار و جاڑییں نام ماں تہلی جوز ایرکتگ چونہا مزنی لفظاں کانی مزنی یک مزنتریں چیدگو نشان ایشن کے آہانی اندرا تجن و بچکندو شرگداریا جوانی رنگیا دیم روی کتگ او پدا چا لفظاں کے آدھگے پیڑاں تجن و بچکند شرگداری ارزشت و بستار پمشکا گیشترین کے ای ہمک ساچشتکارے وسو واقع چا ہما دیمے خاص کر تجن و بچکندے نوی سگو ساچے کے خاطرہ جتائیں تب و مزاج ساچشتکار درکار بھی او دومی اشی خاطرہ بعض علمی و پگرییں تب و مزاج ہمراہیہ مسکرہ و شگلییں تب و مزاج ہم درکار بھی ای بودش تو کمال صدانی تہا یک کیا نصیب و قسمت بکا
اگاما بگشاں بلوچیہ تجنو بچکندہ تنیگا چو دیمروی نکتا تا باز مردم بگندے حبکے بھی بلے راست و راستے بلوچی تجنو بچکندے پڑا ساچشتکار لنکوکن سرا حساب با واجہ بیگ محمد بیگلو آکل اکرم صاحب خانہ عبید آدھگ ساچشتکارانی گورا ای تسلسل جند حلاسو اوشتے آماچے گرسرا یونس واہگا مراد باد دیا ہمیں گشاں کی یونس واہگے جریدگیں کار پنوکیں دورے نودربرو آدگے پٹ پھول کار و لفظاں کے مسافراں جوانے سوگاتی دعائت کے ہاوند یونس واہگا گیشتر ہاتیگ بداؤ آو کے وعدہ چھدو گیش پا بلوچی لفظاں کا حب و حدونات بھی اللہ میارے بلوچی سبز و بلوچستان میزران بات